Healing Hospital Multi Super Specialty near Nehru Stadium, Bedar. لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. السلام علیکم ناظرین، ناز میڈیا میں آپ کا استقبال ہے۔ آئیے دیکھتے ہیں اہم خبر۔ ضلع بیدر سے آج کی بڑی اور روح پرور خبر، جہاں عازمین حج کا دوسرا قافلہ دعاؤں اور جذباتی مناظر کے درمیان حج ہاؤس حیدرآباد کے لیے روانہ ہوا۔ جی ہاں، اس سال ضلع بیدر سے مجموعی طور پر 310 عازمین حج فریضہ حج کی سعادت حاصل کرنے جا رہے ہیں، جن میں آج بروز جمعہ صبح 10 بجے 140 عازمین حج پر مشتمل دوسرا قافلہ روانہ کیا گیا۔ عازمین حج کی رخصتی کے موقع پر بیدر شہر کی فضا روحانیت سے معطر دکھائی دی۔ ہزاروں افراد جامع مسجد بیدر پہنچے، جہاں لوگوں نے عازمین سے ملاقات کرتے ہوئے خصوصی دعاؤں کی درخواست کی۔ کئی مقامات پر رکت آمیز اور جذباتی مناظر دیکھنے کو ملے۔ 3 بسوں پر مشتمل یہ قافلہ حسب روایت جامع مسجد بیدر سے صبح 10 بجے چوبارہ روڈ، گاون چوک، شاہ گنج کمان، امبیڈکر سرکل اور بسویشور سرکل سے گزرتا ہوا حج ہاؤس حیدرآباد کے لیے روانہ ہوا۔ ریاستی وزیر برائے بلدیہ امور و حج جناب رحیم خان نے سبز پرچم لہرا کر قافلے کو روانہ کیا۔ اس موقع پر خطاب کرتے ہوئے جناب رحیم خان نے کہا کہ حج صرف عبادت نہیں بلکہ انسان کی زندگی میں مثبت تبدیلی پیدا کرنے کا پیغام دیتا ہے۔ انہوں نے کہا کہ آج ہم نمازیں بھی ادا کر رہے ہیں اور حج بھی کر رہے ہیں، لیکن افسوس کے ساتھ کہنا پڑتا ہے کہ معاشرے میں جہیز جیسی لعنت اب بھی موجود ہے۔ جہیز کے بڑھتے مطالبات کی وجہ سے کئی معصوم لڑکیاں ظلم، ذہنی دباؤ اور گھریلو پریشانیوں کا شکار ہو رہی ہیں۔ بعض مقامات پر لڑکیوں کو ہراساں کیا جاتا ہے، جبکہ کئی بچیاں سماجی دباؤ اور حالات سے تنگ آ کر انتہائی قدم اٹھانے پر مجبور ہو جاتی ہیں، جو ایک مہذب اور دینی معاشرے کے لیے انتہائی افسوسناک اور تشویشناک صورتحال ہے۔ رحیم خان نے مزید کہا کہ آج ہمارے معاشرے میں شادی بیاہ کے تقریبات میں غیر ضروری رسم و رواج اور فضول خرچی عام ہو چکی ہے، جس کی وجہ سے غریب اور متوسط طبقے کے والدین شدید پریشانی کا شکار ہیں۔ انہوں نے عوام سے اپیل کی کہ اگر ہم واقعی حج کی روح کو سمجھنا چاہتے ہیں تو ہمیں سادگی اپنانا ہوگی، جہیز کا مکمل بائیکاٹ کرنا ہوگا اور آسان شادیوں کو فروغ دینا ہوگا تاکہ معاشرے میں مثبت تبدیلی لائی جا سکے۔ رحیم خان نے مزید بتایا کہ وہ خود بھی اس سال حج کی سعادت حاصل کرنے جا رہے ہیں اور تمام عازمین حج سے اپنے لیے خصوصی دعا کی درخواست کی۔ انہوں نے عازمین سے ملک میں امن، بھائی چارے، یکجہتی اور ریاست کرناٹک و بیدر شہر کی خوشحالی کے لیے بھی دعاؤں کی اپیل کی۔ اس پروگرام کی نظامت کرناٹک اسٹیٹ حج کمیٹی کے رکن اور معتمد انجمن خادم الحجاج ضلع بیدر الحاج سید منصور احمد قادری نے انجام دی۔ اس موقع پر انجمن خادم الحجاج ضلع بیدر کے صدر الحاج سید صغیر احمد، نائب صدر الحاج محمد ایاز الحق، مالک کرناٹک چھالیا سٹور بیدر، شریک معتمد محمد غوث قریشی، محمد شریف صاحب، محمد عبدالواجد، انور مبارک، محمد محسن انصاری، الحاج سید اسف حسین، ڈاکٹر مجاہد مسعود، محمد اسحاق جانورکر، سید اسماعیل قادری، سید مرتضی قادری، سابق چیئرمین میونسپل کارپوریشن محمد غوث، عیدگاہ سنی بیدر کے صدر سید مبشر علی ابو، رکن بلدیہ محمد ریاض الدین، مفتی عبدالغفار قاسمی، جناب عزیز خان، چیئرمین جاسمین گروپ آف انسٹیٹیوشنز، الحاج سید نور پاشا صاحب، محمد آصف الدین، چیئرمین وزڈم ادارہ جات سمیت دیگر معزز شخصیات موجود تھیں۔ عازمین حج کے قافلے کی روانگی کے دوران پورا ماحول درود و سلام، دعاؤں اور لبیک اللہم لبیک کی صداؤں سے گونج اٹھا، جس نے ہر آنکھ کو نم اور ہر دل کو جذباتی بنا دیا۔ البدر ٹورسٹ اینڈ ٹریولز بیدر حج اینڈ عمرہ سروسز حرم مکہ اور حرم مدینہ کے نزدیک رہائش اور حیدرآبادی کھانا کے ساتھ بہترین پیک۔ لبیک اللہم لبیک
لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك
لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله वालेकुम सभी मेरे दोस्त मेरे भाइयों, आज बिदर से कम 300 चिल्लर हाजी भाई हज के लिए रवाना हो रहे हैं। हर साल की तरह आज भी 5-6 बसेस हैदराबाद तक पूरे हज कमेटी बिदर के पूरे इंतज़ाम के साथ हमारे मंसूर भाई और पूरी खिदमत की टीम है, उनको मैं बहुत बहुत शुक्रिया अदा करता हूँ कि 2-3 दिन पहले ही बेंगलुरु में हज कमेटी की तरफ से और बहुत से ऐसा गेस्ट वहाँ पे थे, और आज बिदर में बहुत ही शानदार तरीके से हाजी भाइयों को रवाना करने के लिए सभी बिदर की जनता उनको छोड़ने के लिए मुबारकबाद देने के लिए आई है। तो हम लोग उनसे दुआ की रिक्वेस्ट किए हैं कि हमारे बिदर के लिए, कर्नाटक के लिए, पूरे देश के लिए, सभी इंसानियत के लिए, नौजवानों के लिए दुआ करने के लिए रिक्वेस्ट किए हैं। और इंशाअल्लाह
इस बार मुझे भी जाने का अल्लाह मौका दिया है, तो आप सभी में दुआ करिए कि सभी हाजी भाइयों को हज बहुत ही आसान हो, और ख़ासकर मेरे लिए भी दुआ करिए, और हज कमेटी बिदर के लिए भी दुआ करिए। सर कर्नाटका से कितने से लोग जाएगा? देखिए टोटल 11,700 हाजी भाई जा रहे हैं कर्नाटक से, पूरे कर्नाटक से। आज हम खर्चे में 10,000 का इजाफा, उसके बारे में क्या? तो सेंट्रल वो सऊदी गवर्नमेंट की तरफ से हुआ है, क्योंकि ये पेट्रोल महंगा होने की वजह से कुछ हर जगह महंगाई हो गई है। सडनली वहाँ से आदेश आया है, तो वो सभी हाजी भाई भर रहे हैं। नहीं सर, तेलंगाना गवर्नमेंट में सीएम रेवंत रेड्डी की तरफ से 10,000 रुपये। इसके बारे में हमारे सीएम से भी हम डिस्कस कर रहे हैं, क्या फाइनल होता है पता चलेगा। सर आप भी इस बार जियो के साथ हैं, तो कैसा रहेगा वहाँ का नज़ारा आपका? नहीं इंशाल्लाह, क्योंकि मैं समझता हूँ ऐसा मौका बहुत कम मिलता है, तो अल्लाह हमको मौका दिया है कि मैं हज मिनिस्टर रहने से पहले यहाँ पे बिदर में मैं कुछ भी नहीं था, पॉलिटिक्स में जीरो था, खाली मैं हज कमेटी में एक मेंबर था। वो खिदमत करते करते मुझे अल्लाह आज हज मिनिस्टर बनाया, तो ये सफ़र बहुत अच्छा रहेगा। ऐसे ही मजीद वीडियोस को देखने के लिए हमारे चैनल नाज मीडिया को सब्सक्राइब करें और वीडियो को लाइक जरूर करें।